اليوم جايب لك شيبس ليز بطعم البيبسي. What؟ نعم، بطعم الكوكا كولا. تفضل شوف عزيزي المشاهد، شوف، انه الليز الصيني بطعم الكوكا كولا. الكتابة كلها صينية مثل ما قاعد تشوفون، وشوفوا حجمه. خلونا نفتحه. Okay، what؟ شوف شباب، بداخله كياسة. What؟ منفوخ، وهذا حجم الشبس مثل ما قاعد تشوفون. تعالوا خلينا نفتحه. What؟ شباب الريحة ريحة غاز، غاز مال بيبسي. هذا شكله من الداخل، شوفوا لعب، شوفوا، خلونا نجرب. بسم الله. What؟